۾ تون شريڪ آن. ان قرآن پاڪ ۾ الله تعاليٰ مؤمنن کي فرمايو آ، ايمان وارن کي فرمايو آ، فانڪحوا ما طاب لڪم من النساء مثنيٰ وثلاث ورباع اي ايمان وارؤ! اوهان کي شريعت پاڪ اجازت ٿي ڏي هڪڙي شادي ڪيو، ٻه شاديون ڪيو، ٽي شاديون ڪيو، چار نڪاح ڪيو. اڳتي خدا تعاليٰ جي ذات بابرڪات فرمايو، فَإِنْ خِفْتُمْ أَلَّا تَعْدِلُوا فَوَاحِدَةً پر جيڪڏهن توهان عدالت نه ٿا ڪري سگهو، انصاف نه ٿا ڪري سگهو، حق پورا ادا نه ٿا ڪيو ته پوء ٻن جي به موڪل ناهي، ٽن جي به موڪل ناهي، چئن جي به موڪل ناهي، فَوَاحِدَةً پوء توهان کي هڪڙي گهر واري رکڻي آ. متان چئو ته شريعت چئن جي موڪل ڏني آ، نه نه. شريعت پاڪ مشروط اجازت ڏني آ، شرط پورو ٿيندو ته چار جي موڪل آ، جي شرط نه ٿو لڀي، اذا فات الشرط فات المشروط، پوء توهان کي چئن جي موڪل ئي ڪانهي ڪا، پوء توهان کي هڪڙي گهر واري رکڻي آ، عدالت ڪرڻي آ، انصاف ڪرڻو آ، چئني جا حق هڪ جهڙا پورا ڪرڻا آهن. ائين نه جو هڪڙي ايئر ڪنڊيشن ۾ ويٺي هجي ۽ ٻي ويچاري کي سڄو ڏينهن پوتي بوڇڻ ڪلهي تي گاهه ڪندي وتي. هڪڙي کي منهنجا پيارا دوست 15 15 جوڙا جوتن جا پيا هن، ڪپڙن جا سوين وڳا پيا هن، هڪڙي ويچاري پيري اگهاڙا ڪنڊن ۾ گذاريندي وتي. الله تعاليٰ جي ذات بابرڪات کي اها ڳالهه ناپسند آ. رب تعاليٰ جي ذات بابرڪات حقوق الزوجين جي مقام کي تمام اهميت عطا فرمائي آ. خدا جي محبوب پاڪ فرمايو، چار پوء ڪيو، هڪڙي عدالت ڪيو، انصاف ڪيو ته پوء چار، جي نه ته هڪڙي توهان کي جائز آ، وڌيڪ حرام آهن. الله تعاليٰ جي ذات بابرڪات منع فرمائي آ. حبيبن ڪريمن فرمايو، جنهن شخص پنهنجي گهر وارن سان انصاف نه ڪيو، قيامت جي ڏهاڙي اٿندو ته هن جو هڪڙو پاسو سڙيل هوندو، هڪڙو پاسو فالج ۾ ورتل هوندو، هڪڙو پاسو اڌ رنگي ۾ ورتل هوندو، هڪڙو پاسو هن جو سڪل هوندو. دنيا جي آڏو خدا هن کي رسوا ڪندو. هي اهو شخص آ جيڪو پنهنجي گهر ۾ انصاف نه ڪندو هو. شريعت کي توهان ڇا سمجهيو آ؟ اسلام توهان ڇا سمجهيو آ؟ بس ڪلمو ڀريو لا اله الا الله محمد رسول الله ٻانهن ڪلهي تي ماشاء الله بس مسلمان ٿي وياسين. ڪا پابندي ڪانهي. ڪا توهان ئي اسان جي مٿان جوابداري ڪانهي؟ نه، ڪلمو ڀريو ٿي تو تي جوابداري آ. واهه گرو ڪرين ها، رام رام ڪرين ها، تو تي ميار ڪانهي، پر جڏهن مديني واري سائينء جي دامن ۾ هٿ وڌو ٿي، هاڻي تو تي جوابداري آ. درود شريف بلند آواز سان. اللهم صل علي سيدنا و نبينا و مولانا محمد و آله و اصحابه و بارڪ و سلم عليه وري صلات وري صلات اللهم صل علي سيدنا و نبينا و مولانا محمد و آله و اصحابه و بارڪ و سلم عليه پيارا دوستو عزيزو مسلمان ڀائرو الله تعاليٰ جي ذات بابرڪات اسان کي چين جي موڪل ڏني آ پر الله پاڪ جي ذات پنهنجي حبيب کي ٿو فرمائي منهنجا محبوب توسان ليکو ئي ڪونهي جيتريون وڻنئي تيتريون شاديون ڪر. ڇو ته دنيا جي تختي تي مصطفيٰ ڪريم کان وڌيڪ انصاف وارو نه ڪو ڄائو نه ڪو ڄمندو. هائو يا نه؟ نبي ڪريم جهڙو ڪنهن انصاف ڪيو؟